আসসালামু আলাইকুম, জয় মিয়া সিনজান, আপনার সুকরি জামা ইউটিউব চ্যানেল। মা কোর কি দিল তাজান দা স্পিকাক সগেরা সাথে দি বসান বে মসরু পকড়াই আকসার সুক আখদি নো সুক গুয়ারি নো গিতে দি গুরা দি গু মসিও পে সালাবাদ ইউ কাস ফে আগুই গুখতি দি নো গিতে মঙ্গা কার গু কো দা পসা তারিখ কার গু কি গি সপ্রাসিস বি আগা তা সোতা খে মারাজে মং সরুসে দি দা দিল তমং সরা پیکاک چکتی دی کارٹن کی تاسو کتے شی دا یو کس گفتی دی پیسل آباد کی اور دا بوس منگا پیسل آباد تا کارگو کو دا بوس مردان تا منگڑو او آغا زین بے ڈائیو والے لور کو نو آغا بے بیا جی کم دے پیسل آباد تا اوڑی اور ڈیر ٹائم کی جی کم دے منگ راور سی دوست جلالا تا آغا مخامخ جلالا بول دے تاسو کتے شی دا جلالاو با خوگی دی دا آغا زیرے دار جلالا پل دیتا اس کا تیش ایک خدا نزدین ہے در دوخ ہے داری مخبین انگریزان ہو دوخ تو پل دیتا دار جلالا خوڑ لان دے پئے گی دار جلالا ہو کو خوگی منگا دے ڈائیو والا دل تا والا کو دا جی پیسل آباد تا اور اغم کارگوم پکی کے خوصلہ دی بے اس پیسل آباد تا اڑی اور 1500 پر دی کم دے چار جا خدی حالتا با بیا آغا کسٹمر تک چکم دے ملاوی دا اس مازیگر چکم دے پینز بجی دی او آغا کس چکم دے او سا پوری پیمنٹ ہے کڑے دمو خمیج سا چی انشاءاللہ تعالی سبا پوری پیمنٹو کی زگا چما تا ویل چی آغاوی چما سی ایزی پیس آوال لور کڑے آغا در سن کڑی خو نیٹوارک مسئلہ دا چونگی تا سنے دی در رسی دلی نما ویل چی رور چی ارسی نو منگ لبخ پلی پیسی راکی ما اور دی چی کنڈکٹر لی پیسی ورکو ناویل چی پیل حال ما سر اس نوری نشت دی اور زبد اللہ ورز دو کی درسند کما آویل چی دا مو واپس کوا واپس کارگو واپس کوا مو او زبد اللہ ورز دو کی پیسی درسند کم نو می دی چی راسندی کی او کو راسندی نو کنو بیا بور سر یو طریقہ کو یو ملگری را درا خود دلی دا بیا باغم تاست شیر کو اس طریقہ چکم دے نورم سوابائی تا لکی مروت تا کارگو کڑی دی خدا سے چل چرتا نیشے بچ سنگے منگا گاڑی لور کو آگوی منگ تا ایزی پیسا بانی پیمنٹو کی خو خیر دا منگ کی کمپو سا پوری چا دا کڑی اگر ٹول پختانو دا کس پنجابی دے نو پنجابیان زیاد تر چکم دے پراڑیانو می دو کمارو می خوص گورو گنا چیسا چل رکی دی نو بیا بتاو سا اپ ڈیٹ درگو چی سنگا راشن کئی کنا راشن کئی صحیح دا راشن دینا کوئی نو بیا چرتا پنجابیان بانے بتا سم اعتبار نہ کوئی ادا سے چاہ تو بس نہ لے گئی اول با پیمنٹ تھی کوئی بیا بولتا لے گئی صحیح